زنم حالا من جوانم. او با عمر شما ارچه نمونده است کو. برای این غم میخورید؟ بسیار. نه نگاه شادی نه بانگی مرادی چی تو دعی دل حیف غم داری. و زمانی که شما از صحنه که دور شده خانه رو میگیرن؟ یا از کور میروم یا که من عموما اگر نباشم شاید فرزندای من در کوچه مونم. شنیدیم که روزهای اخیر سلامتیتون خوب نیست و با کور هم رفتن نمیتوانید. امید میبندید که آینده زندگی خوب و شایسته نصیبتون میگردد. ترک کرده برآمده رفتن شوهرش بخت خود رو قربانی زندگی کرد. دنیا با امید است، پایان شبی سیاه سفید است. همچون یک زنی هنرپیشه کی حس کردید که به شوهر برایتون زندگی کردن خیلی هم مشکل است؟ شرکت صوف سودا داروهای را پیشنهاد میکنند که برای زیاد کردن ریش و برآوردن موی سر و همچنین برای بیماری پسریازو و با قوت کردن قوه مردانگی بیماری پوست داروها با نماد کپسولا الهدایا و روغن سیاه‌دانه که با صدها در دوا هستند پیشنهاد می‌نمایند. داروهای BCA، پروتئین و گنرهای صوف سودا به درد شما حتما دوا می‌بخشند. دستافکا به همه شهرهای روسیه از 3 ساعت تا 5 ساعت. از نام کانال مهراب پرو سلام فرستید، زکات کنید و تخفیف الهه‌گی را به دست آورید. تلفن‌ها برای تماس در روی اکران. امروز ما اهل ایجادی برنامه اشکارو تصمیم گرفتیم که از روزگاری زنی مشهوری که سالیانی زیاد انا در همین خوابگاه اون به سر میبرد با خبر شویم. سوریگل قربانова این نام سالهاست که به همگان آشنا است. او هنرپیشه محبوب، مشهور و خیلی آوازه‌دار است. او راهبر انسامبل پروانه نزدیک فیلارمونی بچگانه می باشد. سوریگل قربانова پس از نمایش فیلمی مجسمه عشق ماشین میخرم. و چی؟ صادق شوهرت بیندو از رشک و حسد مراد نه بابای غفور. بابا نگو. که نقش صنم را رول بازیده بود خیلی محبوب و عزیز همگان گشت. میدونید سوریگل قربانова این اکتریسه مشهور چه روز و روزگار دارد؟ شما میدونید که این زنی هنرپیشه با فرزندانش با کلینهایش انا در همین یک خوابگاه خردکک عمر به سر میبرد. البته برایش مشکل است، آسان نیست، سنگین است، ولی او صبر میکند. برای باخبر گشتن از زندگی سنگین این زنی هنرپیشه ما تصمیم گرفتیم که از حال و زندگی ایشان باخبر شویم. چون برنامه ما برنامه آشکارا عنوان دارد، بیایید چند سری دلی سوریگل قربانова را براتون آشکار میسازیم. همه روزه شما پای پیاده و اینجا میبرید. در حقیقت لیفت ندارد؟ نه چند سال شد که نیست. ولی جانفو دیگر. یعنی که انا همین قدر سالها شما پای پیاده میفرید و میبرید؟ الکی عادت کرده اید یا که بعضا بیمار میکنن؟ سالهای اول اونقدر به چشم نمیرسید چون که جوانتر بودیم. حاضر که 30 سال کم رفته است. قریب در هر یک آشیانه کمتر میستیم. مخصوص در این آشیانه 4 آشیانه‌ای که بسیار خسته کننده است. در اینجا کمتر دم میگیرن. خانه شما چندم آشیانه؟ 7 آشیانه.
тамошобинони азиз, тибқи дархосту пешниҳодҳои шумо мо имрӯз қарор дорем дар хонавандони ҳунарпешаи маҳбуб Савригул Қурбонова. Савригул Қурбонова солҳост ки дар ана ҳамин хобгоҳ умр ба сар мебаранд ва биёед дӯстони азиз чанд суоле ки шумо ба мо фиристонидед ва ошкоро аз эшон пурсона мешавем, чун барномаи мо ошкоро ном дорад, ҳама чиро бояд ошкор баён созам. Муаллимаи азиз, барномаи мо ошкоро ном дорад ва мо пас аз барномаи рӯбарӯ тасмим гирифтем ки тибқи ҳамон хоҳишу дархостҳои бепоёни мухлисони шумо ба хонадони шумо оем ва билохира шуморо пайдо кардему омадем. Бояд як ҳақиқати талхи зиндагии шуморо баҳри эшон ошкор созем. Шумо розӣ ҳастед? Ташаккур. Инҷо мо саволҳоро ҷамъ овардем. Ташаккури зиёд муаллимаи азиз ки иҷозат додед ки мо пой бар хонадони шумо гузоштем. боварӣ надоштам ки ба кулбаи вайронаи мо қадам ранҷа менамоед. Рост боиси таассуф аст ки бовар нокарданист албатта тамошобинин азиз ки як зани бисёр ҳам зебо санаме дар ҳақиқат дидадаро санаме ки шумо дӯсташ медоред аз филми муҷассамаи ишқ дар ан ҳамин хобгоҳ зиндагӣ карда бошад. Танҳо не, албатта бо келинҳову набераҳову худашон. Мушкил нест? камтар мушкил аст. Рости гап дар ин отоқе ки мо ҳозир дорем, ман дар ин ҷо мехобам. Рӯзона ҷои хӯрокхӯриамон аст, шабона ман дар ин ҷо мехобам. Яъне ин дар ҳақиқат ошхона асту шумо дар ин ҷо ҳам мехӯред ва ҳам хоб меравед? Ҳамин гуна аст? Бале. Дар ҳамин кулбаи тангу оддӣ мутаассифона ҳамин аст. ҳамагӣ ҷой мегирем? кӯшиш мекунем ки илоҷ надорем. Ташаккури зиёд. Чун барномаи мо ошкоро ном дорад аз ҷониби мухлисоне ки шуморо дӯст медоранд, саволҳои бепоён омадааст ва бе дӯстони азиз ман як ба як онро ба муаллима пешниҳод месозам. Муаллимаи азиз, фарзандҳоятон дар куҷоянд ва дар ягон ҷо кор мекунанд? Саволи мухлиси шумо омадааст. албатта кор мекунанд ва аз сабабе ки маошҳое ки дар мо ҳаст ба шумо маълум аст, ночиз аст ва ба қадри имкон кӯшиш мекунем ки зиндагиро чархонем. Ташаккур. Савригул Бону чанде пештар аз мушкили бехонагии худ дар барномаи рӯбарӯ ҳарф зада будед ва ҳамагӣ ашк рехта буданду дилашон бароятон сӯхта буд. Ин мушкилӣ рафт шуд ё ҳоло ҳам дар ҳамин хобгоҳ? чӣ хеле ки мебинед ҳоло ҳам дар ин ҷо ҳастем. ман ба якчанд ҷойҳо муроҷиат кардам, нисбати хона бошад ё замин бошад ақаллан ки мо ягон кулбаи созему дар он ҷо ҷой гирем. мутаассифона ягон ҷавобе нагирифтем ва намедонам мегирем ё не. Шумо замони рақоса будед, баъд ҳунарпеша шудед, баъди ин ғайб задед. Ҳоло чӣ кор мекунед? ҳоло бошад дар филармонияи бачагона ба ҳайси роҳбар кор мекунам ва ба хурдтаракон дарси рақс меомӯзам. Ташаккури зиёд. Инҷа нафаре навиштааст: хонуми зебо, мехоҳам ба саволам посух гӯед. Шавҳаратон ҳанӯз ҳини ҷавонӣ ғайб зад ва то ҷое иттилоъ дорем барои ҷустуҷӯяш зиёд кӯшиш кардед. Ӯ пайдо шуд ё ҷое нишонааш ёфта натавонистед? рости гап мо солҳои дароз аст ки дар Москав, дар Ленинград гуфтукоб доштем. Фарзандамро ҳамроҳӣ кардем ки кобад падарашро ёбад, вале мутаассифона наёфтем. То ҳол дараки нест? То ҳоло дараки нест. худаш ҳам ягон аз худаш ягон дараки намедиҳад. Ташаккур. Саволи дигар чунин аст: дар мусоҳибае гуфтаед модарам мегуфт духтарам рақоса нашав, зеро мардум нисбати онҳо назари хуб надоранд. Чаро ба гапи модар он вақт гӯш надода будед? албатта ман ба гапи модарамро хеле дӯст медоштам. ҳар як гапи ӯ барои ман қонун буд ва хеле мутаассифона дар синни 6 солагиам, чӣ хеле ки гуфтам, модарам нобуд шуданд. дар синфи 6-умиам модарам нобуд шуданд, дар 5 солагиам падарам ва ман маҷбур шудам ки ба чӣ хеле ки аз гуфта будам, апам ки аз ман калонтар буданд дар шаҳр зиндагӣ мекарданд ва солҳои зиёд маро меоварданд ба хонаашон. бисёр мехостанд ки ман дар хонаи онҳо зиндагӣ кунам ва модарам намемонд
چون نمیخواست یا که وقتی که کلانتر شدم میخواستن که دیگر نروم به شهر و در سن 6 سالگی هم که مادرم نابود شدن و اپام من رو گرفته آوردن به شهر چون اونها دختر هم نداشتن 2 پسر داشتن و بسیار میخواستن که دخترچه داشته باشن و ما رو گرفتن همراه خود و تو با وای رسیدن و با کامل رسیدن با آنها بودید؟ بله تو شوهر کردنم در خانه آنها بودم بعد علایده زندگی کردم ما امروز از مشکلی زنی که در حقیقت ستاره است ستاره پروژه هنر است حرف میزنیم دوستان عزیز و برای صبرگل بانو در حقیقت دردآور است وقتی خانه شخصی ندارد و در خوابگاه عمر به سر میبرد. البته من بسیار فکر میکنم که وقتی که سن سال من هم به یک جا رسیده است و ممکن که نه اونقدر سال مانده باشد فکر میکنم که فرزندای من به کجا میرفته باشند چون روز خیلی دشوار است خانه خریدن پول یافتن برای خانه چون که اون معاشی که اونها میگیرن فقط برای خود و خوراکشان میرساند و به خانه خریدن فکر میکنم که هیچ وقت به خانه خریدن نمیتوانند و میرسد اون وقتی که من اگر نباشم در حیات نباشم شاید این خانه را دولت بگیرد چون که این خوابگاه است خوابگاه دولتی است شاید که اونها رو از این خانه بیرون کنند یعنی این خانه‌ای که ما میبینیم پایدار نیست و زمانی که شما از صحنه که دور شده خانه رو میگیرن یا از کار میروم یا که من اگر نباشم شاید فرزندای من در کوچه مانند برای این غم میخورید بسیار شنیدیم که روزهای اخیر سلامتیتون خوب نیست و با کار هم رفتن نمیتوانید این شنیده ها راست است؟ البته برای من خیلی دشوار است چرا که شما دیدید 7 اتاژ 7 اشیانا پای پیاده می آمدم پیش وقت حالا برای من خیلی مشکل است در هر یک اشیانایی که من می برایم من قریب 40 دقیقه می شود یا 1 ساعت می شود که من تو اتاق خود برسم و شما رو خیلی خسته و بیمار میساخته است بیمار هم هستم بیماری من یک جراحی سخت داشتم و دکتران خیلی مهلت کم دادن که من زنده مانم این چی بیماری است؟ البته نمیخوام بگم که همه فهمن که من چی کسانم یعنی از فرزندها پناه میبرید؟ از فرزندها و نمیدونم نمیخوام که کسالی من رو فهمن چون بسیار زنها این کسالی رو دارن و از من خیلی سنگین تر است و تو چقدر که خداوند ما رو نگه دارد تا همون وقت کوشش میکنم که خود رو خسته نکنم عصبی نکنم یک کسالی وزبین هست و قلبم کمتر غم میتید چون دشواری سخت رو هر روز فکر کردن و در این سن و سال هر روز کار رفتن آمدن برای من خیلی مشکل است ولی مجبورم چون که فرزندها نبیره ها و فرزندها با من هستن من باید زندگی آنها رو بچرخونم یعنی که سوریگولی که ما میشناسیم ترک کرده برآمده رفتن شوهرش بخت خود رو قربانی زندگی کرد یعنی که دیگر شوهر نکرد فرزندها رو به وای رساند نبیره دار شد از بحر
бахту аз баҳри пешниҳодҳое ки хостгоронаш нисбаташ зиёд буданд гузашт. Ҳамин гуна буд? бале ҳамин гуна буд, вале чаро ки ман гуфтам, ман дарди онеро тоқат надорам ки ба фарзанди ман ягон кас сахт гапҳои сахт гӯяд ки нодуруст нигоҳ кунад. Ман тоқати инро надорам. Барои ҳаминам шавҳар накардед? шавҳар накардам ва худро бо фарзандҳоям мехоҳам бинам бошам. ҳамчун як зани ҳунарпеша кай ҳис кардед ки бешавҳар бароятон зиндагӣ кардан хеле ҳам мушкил аст? аз он вақте ки он кас рафтан. зиндагӣ дар назартон чӣ гуна буд? рости гап, то он вақте ки мо якҷоя будем, ман ягон мушкили зиндагиро намедонистам, чунки тамоми корҳои зиндагиамро, ба мисоли харид, ба мисоли тамоми шароити зиндагиро ба ӯҳдаи худ мегирифтам. ва аз замон соле ки онҳо рафтан, ман ҳис кардам ки зиндагӣ хеле душвор аст. бемард хеле душвор аст. ва тасмим гирифтам ки тамоми он сахти зиндагиро ки шавҳарам ба ӯҳда дошт ба худ бигирам, чун маҷбур ҳам будам фарзандҳоро калон кардан дар кор, хонондан дар кор ва билохира зиндагиро бурдан дар кор. ва аз замон сол 18 сол мешавад ки ман дар солҳои аввал дар бисёр якчанд корхона, дар 5 корхона кор мекардам, чунки зиндагии фарзандонамро хубтар барам. онҳо ҳис накунанд ки падарашон нест, зиндагӣ душвор аст. ман бисёр кӯшиш мекардам ки онҳо гурусна намонанд, ташна намонанд, дар ҷойи хуб зиндагӣ кунанд. бисёр кӯшиш кардам. ташаккур. мегӯянд ки муҷассамаи ишқ бояд идома меёфт, вале бинобар сабаби аз нақш даст кашидани Санам, яъне шумо, ин филм қисми дуяш яъне ки ба навор гирифта нашуд. дар ҳақиқат шумо рад карда будед? рости гап ин хеле ҳам нест. ва дар он вақте ки мо ин филмро ба навор гирифтам, чӣ ки гуфтам, шавҳарам иҷозат намедоданд. дар қисми аввал? дар қисми аввал. баъд агар қисми дуюмашро мегирифтанд, бовар мекардам ки шавҳарам иҷозат намедоданд. ки зиндагиатон вайрон мешуд? зиндагӣ вайрон мешуд. ба ҳамон хотир қисми дуи ин монд ва ҳамин гуна то имсол, то имрӯз ба навор гирифта нашуд. шояд мешуд, вале фикр мекунам ки коргардон ҳозир фикр накардааст ки давоми ин филмро ба навор гиранд. вале агар айни ҳол, айни замон фикр мекунам ки агар хоҳанд ки давоми филмро идома диҳанд, ман розиам. аллакай шумо розӣ ҳастед, вале бобои ғафор нестанд? бале ин чӣ хел мешавад? намедонам. шояд тамоман нашавад. шояд. аз ноумедиҳо басо умед гуфтаанд. умед мебандед ки оянда зиндагии хубу шоиста насибатон мегардад? чале ки шоирон гуфтаанд, дунё ба умед аст, поёни шаби сиёҳ сафед аст. шояд рӯзе фаро расад. рӯзе фаро расад ки ман зиндагии ман дигаргун шавад. бовар дорам хонаи шахсӣ шавад. муаллимаи азиз, ин аксе ки дар девор мебинем бисёр акси зебо аст, ба шумо шабеҳ аст. шояд худатон бошед ё модаратон? не, ман ҳастам, чунки пешвақт бисёр сафарҳои ҳунарӣ ба шаҳрҳои хориҷа доштем ва аз як сафаре бармегаштем дар Москав. баъд хостем ки ягон тӯҳфае аз мағозаҳо гирем. он мағозаҳоро мекофтем ва ба як кӯчае расидем ки ҳама рассомҳо нишаста буданд, бо ҳайрат менигаристанд, чун мо саросима будем.
بسیار رسومان خواهش میکردن که خواهر بسیار میخوایم که عکس شما رو در روی کاغذ تصویر کنیم. من میگفتم که نمی خواهش میکنم ما وقت نداریم باید رویم و آنها گفتن که ما در مدت 10-15 دقیقه رسم شما رو میکشیم. باور کرده بودید؟ من باور نکردم چقدر ممکن است در 10 دقیقه. بله. بعد گفتم که خیلی بینید ساعت رو ما سر میکنیم. بعد نشستیم در 10-15 دقیقه این عکس رو کشیدن دادن. توفه کردن بسیار برای من معقول است. مدت چند سال است که در این دیوار آویزان؟ در اون وقت من 26-27 سال داشتم که این عکس هم وقت با من است. برای من خیلی معقول است. چون زندگی شما معلم عزیز با همراه کلین ها است، همراه فرزندان است، خدمت میکنن؟ البته کلین من خیلی دختر چاقخون است و خوش قلب هم هست، چون نمیگذارد که در لحظه‌ای که من بسیار ضعیف میشوم، خسته هستم، با یگون شوخی ها و با یگون چیز میخواد که طبعی ما رو شاد سازد. و اگر شما حس کرده باشید در همون عکسی که چشمانی من رو تصویر دادن یک زیقی هم پیدا می شود. اگر بسیار حس کرده باشید از آوون جوانی، از همون وقتی که پدر و مادر با بدن شوهر، بسیارتر برای مادرم که 5 سال بود که خنده من رو یکون کس نمیدید، فقط گریه میکردم. خیال میکردم که تنهایم، من بیان کس زندگی کرده نمیتوانم. تماشاگران عزیز، امروز ما درباره زندگی نامه زنی حرف زدیم که همگان دوستش میدارید، همگان میشناسید، همگان عاشق نقش آفری او در فیلم مجسمه عشق هستید. دوستان عزیز، تا کنون این فیلم زنده می‌دارد انا همون قهرمان‌هایی که در واقع نقش اساسی را بازیدند و یکی از آنها سوری گلبانو قربان را می‌باشد. ما امروز از زندگی سنگین این زن هنرپیشه و به قول ستاره الکی با خبر شدیم از نزدیک. چون تماشاگران عزیز شما بسیار درخواست و پیشنهاد کردید که ما برای معلمه کارت کشویم تا شما مبلغ ناچیز هم باشد فرستانید و ذره ذره جمع شود، عاقبت دریا شود، گفتگی برین صاحب خانه شخصی شوند. و ما این کارت رو با مناسب معلم عزیز کشیدیم و خودشان با خبر نیستند و امروز در شاهدی شما اون کس رو از این چیز با خبر میکنیم و همون کارتی که ما با اسم معلم عزیز کشیدیم در روی اکران میبینید. و اگر شما میخواهید که دستگیری کنید پس میتوانید به معلمه، یعنی به سوری گلبانو قربان و کمکی خیش در اکران دارید. تشکر زیاد و از اون مخلصانی که به من دست کمک دراز کردن تشکر زیاد میگویم و برای من خیلی خودم رو ناخواه حس میکنم که در این وضعیت قرار دارم. راست دیگه من زن هم باشم بسیار قوی اراده‌ام و مثل مردم رفتار میکنم. نمیخواستم که مردم با من دیگر خیلی نگاه کنن، نظر داشته باشن و به هر حال تشکر زیاد میگم به اونهایی که نوشتن که به من کمک کردن میخوان. تشکر زیاد. من همیشه مخلصانم رو احترام میکنم، میخوام همه وقت با اونها باشم. تشکر زیاد معلم عزیز. سلامت باشید.